اہل سنت و جماعت
अहले इस्लाम उशाकान मुस्तफा मुहिबान सहाबा व अहले बैत। दोस्तों और बुजुर्गों, अल्लाह करीम आप सब भाइयों का बैठना और सुनना कबूल फरमाए। और जितने संगीत तशरीफ फरमा होगा जो आप सुनोगे और समझोगे, अल्लाह आप उस देश अमल पैरा होने की तौफीक अता फरमाए। दोस्तों, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने मिलाद शरीफ का तबलीगे दीन का एहतमाम फरमा रहे हैं, बिलखसूस मोहम्मद यासीन नेकोकार से जो इस मौसम में इनेकाद मेरे नाल रबते का सबब बने। अल्लाह करीम इस नौजवान नौजवान अजर अजीम और जजाए खैर अता फरमाए। आमीन। और इस जैसे हर उस नौजवान को अल्लाह राजी होवे जो जमात में और दीन नाल मोहब्बत भी रखता है। आमीन। दीन दा मुबल्लिग बनन दी इस दौर च हर बंदे नूं जरूरत है, वो मौलवी होवे या ना हो, क्योंकि जदों महाज ते जंग छिड़ी होवे ते उदों उन्हां सिपाहियां नूं बंदूक दे के खिलाफ छड़दे ने जिन्हां ट्रेनिंग कोई नहीं कीती। बेशक बेशक, कई बार लिहाजा हर नौजवान अकायद अहले सुन्नत वाकफियत हासिल करे और अकीदा हक अहले सुन्नत ते पहरा देवे और जो मुआनिद ने और जो दीन दे मुखालिफ ने उन्हां दी झूठी और जहरीली मसमूम प्रोपोगंडे और गुफ्तगू का मुनासिब हजारो हजार बंदा करे अपनी जगह। ਇਹ ਗੱਲ ਛੱਡ ਦਿਓ ਕਿ ਹੁਣ ਮੌਲਵੀ ਤੋਂ ਪੁੱਛਾਂਗੇ ਭਾਈਆ, ਹੁਣ ਸਾਰੇ ਸਾਥ ਜਦੋਂ ਮੈਂ ਇਸ ਗੱਲ ਦੇ ਉੱਤੇ ਬੜਾ ਪੁਖਤਾ ਨਜ਼ਰੀਆ ਰੱਖਿਆ ਕਿ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਅੰਦਰ ਅਕੀਦਾ ਹੋਵੇ ਉਹ ਬਿਲਕੁਲ ਅਨਪੜ੍ਹ ਵੀ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਵੱਡੇ ਤੋਂ ਵੱਡਾ ਅਲਾਮਾ ਵੀ ਨਹੀਂ ਹਰਾ ਸਕਦਾ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਅਕੀਦਾ ਪੁਖਤਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਉਤਰੋਂ ਕਮਜ਼ੋਰ ਬੰਦਾ ਹੱਲਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਦਲਾਇਲ ਇੱਥੇ ਉੱਤੇ ਕਰਦੇ ਨੇ। ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਸੱਚਾ ਦਾ ਸੱਚਾ ਗੁਲਾਮ ਹੋਵੇ ਉਹ ਇਸ ਚੀਜ਼ ਦੀ ਉਹ ਦਲਾਇਲ ਦਾ ਮੁਹਤਾਜ ਹੀ ਹੁੰਦਾ। ਕੀ ਬਾਤ ਹੈ, ਪਹਿਲੇ ਖੁਦ ਕਲੀਅਰ ਹੋ اور پھر دین کی تبلیغ کی ضرورت ہے، دین کی تبلیغ کی اہل سنت کو ضرورت ہے۔ یہ گل چھڑ دیو کہ مولوی تبلیغ کرے، ہن ہر بندہ تبلیغ کرے، کیونکہ ہن اسی کتے کتے بہ کے بندے نال گلا کرے اسی ایتی جناب کی خدمت کر سکتے ہیں کہ جس بندے کا حوالہ چاہیے ہوئے یا کتے تو ضرورت ہوئے کوئی ساڈے کو کچھ نہ ہو ਅਸੀਂ ਜ਼ਰੂਰ ਦੱਸਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਤੁਹਾਡੇ ਚੋਂ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਹੁਣ ਅਹਲੇ ਸੁਨਨਤ ਦਾ ਮੁਬੱਲਿਗ ਔਰ ਮੁਜਾਹਿਦ ਬਣਨਾ ਪਵੇਗਾ। ਇਹ ਕਿਸੇ ਇੱਕ ਮੌਲਵੀ ਦੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਦੀਨ ਮੌਲਵੀ ਦਾ ਨਹੀਂ, ਦੀਨ ਜਿਸ ਨੇ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਪੜ੍ਹ ਲਿਆ ਉਹਦਾ ਇਹ ਸਾਰਿਆਂ ਦਾ ਸੱਚ ਹੈ। ਕੋਈ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ ਕਿ ਉਹ ਦਾੜੀ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਕੋਈ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ ਕਿ ਉਹ ਕਲੀਨ ਸ਼ੇਵ ਹੋਵੇ,
وہ امامے والا ہوگا تو پینٹ والا ہوگا بھائی جیویں دبی ہو گئی لڑے لڑائی تو مراد لڑنا نہیں نظریاتی لڑائی سمجھ آئی نا پتا ہو لنگر کھانا میں کدھر لنگر نہیں کھانا پتا ہوحبت کرنی محبت نہیں کرنی پتا ہوئے جنازے شریک ہونا ہے میں کہڑے جنازے نہیں شریک توجہ ہے کہ کوئی حضور کے دور جنازہ ایک کنڈا یا سوچ کے دس لو مطلب سنیا ہوگا میں دو ہوتے ہیں نبی پاک سرکار کے دور چکو جنازہ ہوتا سی خائبانہ کا ایڈا رولا کوئی نہیں شریک نہیں ہونا چاہیے سنیا کا سکتے ہو نا بھائی کیوں کرتے بیٹا شدت کیوں کرتے اگلی وجہ دوسری وجہ جامع ترمذی کے اندر حدیث موجود ہے نبی علیہ الصلوۃ والسلام کی بارگاہ وچ عرض کیتی گئی کہ آقا بندہ مر گیا تے جنازہ پڑھی گئی اچھا جنازہ کافر دا تو ہوندا ہی نہیں بالکل صحیح اے تو مطلب بندہ جنازے آئی سی بے شک نہ دو سی تم بندہ جنازے والا ہے سی نا سی تاں یہ حضور دی خدمت درج کیتی گئی نہیں دا پڑھو جدو جنازہ پڑھائی پڑھی لگا حضور نے اس بندے دے بارے پوچھا اس کے ساتھ فرمایا اور اس دے جنازے دے بارے پتا چلیا حضور نے فرمایا کہ میں اس دا جنازہ نہیں پڑھا میرے نبی نے جنازہ پڑھن توں انکار فرما دیا کہ میں اس دا جنازہ نہیں پڑھنا اے مطلب سمجھ لو نا بھی یہ ہن نہیں روڑا پیا اے جڑا ہن موجود انکار کر دے کہ میرے پاک نبی دی سنت ہے اور اگوں بجا حضور نے کی بیان فرمائی بس سنیا کہ تو تساں کبھی انکار نہیں فرمایا ہن دا جنازہ کیوں نہ پڑھ دے تو میرے نبی نے فرمایا انہو کان یبغض عثمان اے میرے صحابی میرے پیارے میرے عزیز سنو ہے عثمان نال بغض رکھدا ہے انہو کان یبغض عثمان اے عثمان نال بغض رکھدا ہے لہذا میں دا جنازہ نہیں پڑھنا جڑا کلے عثمان غنی دا جنازہ نہ پڑھے حضور عثمان غنی دا بغض رکھے میرے آقا او دا جنازہ نہیں پڑھ دے جڑا تمام صحابہ تے تبرع کردا ہوئے او دا جنازہ سنی کیویں پڑھ سکدے سبحان اللہ سبحان اللہ کوئی سمجھ اس کو میرے اللہ قرآن نے فرما دے ما کان للنبی شین والذین آمنوا ان یستغفروا للمشرکین نبی واسطے جائز نہیں نہ مومنہ واسطے جائز ہے کہ وہ کسی بے ایمان کا جنازہ پڑھا نہ پڑھا ولا تصلی علی احد منھم مات ابدا اس کی جگہ سے اللہ فرماتے ہیں ولا تصلی علی احد منھم مات ابدا نہ انہوں نے جنازہ کبھی پڑھی سنیا ولا تقم علی قبر ہی تھے نہ انہی قبر تے کھلو کے دعا پڑھے تھے انہم کفروا باللہ ورسولی جڑا اللہ تے اس دے رسول دے دین دا منکر ہو جائے ہو دا جنازہ کدی بھی نہ پڑھے آجے تے نہ ہو دی قبر تے جائے کسے بے ایمان خواہ دی قبر تے بھی جانا ساڑے واسطے جائز نہیں
کیونکہ اللہ نے قرآن دی نص ہے ولا تقم علی قبره انہاں دی قبر تے کھلو کے دعا منگنی نہیں ساڈے واسطے کسی جھنڈے والی جا تے نہ بھج بگیا کرو بندیاں کاروبار بنایا جنو کوئی کم نہیں لبدا ایک جھنڈا لا کے اوتھے بہران دے بندے اوتھے ٹور پھکو اور بڑی عجیب مقام حیرت ہے کہ بیبیاں منتا مندیاں واسی اوتھے پیدل جاواں دیاں پیدل ٹریاں بڑے خوش ہوئے چلو جانی جان دو دس دن سارا کو آسان جڑا ہلکا پھلکا ہوئے بھی دس دن ایزی فیل کریے جان دے ابھی کہنے محترم اللہ کا قرآن فرما دے وکر نہ فی بیوت کنا عورتوں اپنے گھروں کے اندر رہو یدنین علیہن من جلابیبہن کہ عورتیں اپنے چہرے کو اپنی چادر کے پلو نال ڈھانپ کے رکھیا عورت کا معنی یہ ہے کہ چھپائی جانا ہے چیز لیکن خواتین پیر توڑنے کو لوگ ساڈے مسلک دا مذہب دا سب تو زیادہ فائدہ پیراں کیتا سی جڑے اس لیے سب تو زیادہ نقصان کر رہے جڑے نکلی اور ساڈے تو بچیاں نو بندیاں دے لے آ ویکھو اے نیٹ دے اوتے تواڈے پیر کی پہ کر دے اوتھے جی نیٹ تے اسی ویکھے پیر بیبییاں نو جفیاں باندھے نیٹ تے بندیاں دے نہیں ویکھے او بھائیا پیراں نو نیٹ تو نہیں ویکھیدا تو ویکھنا پیر ہے تے تو نیٹ پہ وینا ہے کوئی جوتی خرید لی اپ کا کوٹ خرید نہیں میں نیٹ تو ویکھتا پیا کیونکہ نیٹ تو بندے ہی کوئی چیز سرچ کر دے نا میں کہ اوئے مووی ویکھنی ہے جڑی نیٹ تو سرچ کرنا ہے مرشد ویکھنی تے نیٹ تو نہ سرچ کر اللہ دا قران پڑھ مصطفیٰ دا فرمان پڑھ جتھو پہچان ہوندی ہے پیر آ دے کی پہ نیٹ تو دیکھ دیو تین طلاق دے ہوئے سن بھی آ گیا ترائے طلاق دے ہو تاکہ دوبارہ جڑا نہ ہو رجوع والا بھی کام جڑا نہ ہو فینش ہو جائے مکمل سلاسہ مغلطہ دے کے فارغ کرو کہ جاؤ جی اگے جڑا گمراہ رہے ہیں مہربانی کرو اسی سنی ہیں سن سنی رہن دے سبحان اللہ کچھ لے ہوندا جڑی اے نہ چاچا ہے او تاں انہاں دا کوئی تاں سچ وگا ڈی گن دیو مرنا جو اگلے جان جا کے یہ پکا پکا او تو ہونی مرن دیو سٹو تھلے چھتے کی تو سب پیر چاہیے کھلو کے یہ سمجھ آتی پھر کوئی پیر سبحان اللہ کوئی پیر جڑا بندہ ایسے افعال قبیحہ دا ارتقاب کرے جڑے خلاف سنت نہیں تو وہ آل سنت پیر کوئی نہیں انہاں پیراں تو بالکل دور رہو گدیاں وہی ساڈے واسطے قابل احترام نے جنہاں گدیاں دے اوتے شاہیناں دی گدی تے شاہین بیٹھ سبحان اللہ اگر کپے بیٹھے نا جی میں اقبال فرماتے ہیں کہ اے زارو کے تصرف میں عقابو کے بشیمن میراث میں آئی ہے انہیں مسند ارشاد ہیں زارو کے تصرف میں عقابو کے بشیمن ہم کو تو میسر نہیں مٹی کا دیا بھی گھر پیر کا بجلی کے چراغوں سے ہے روشن بڑے عالم دین گزرے نے علامہ غلام رسول غازی صاحب کون بھی گل میں مد ایک سنائی علم علامہ صاحب صاحب کی سنائی تے میں ان گل کو بڑا پیار کرنا اور بڑا پسند کرنا ہے کہ انہاں کی تے پیر آکھیا بھی مولوی تواڈے ہاتھ بندے نہیں جو دے ساڈے بڑا چوندے علامہ غلام رسول غازی صاحب ہیں ائی تے استاد بڑے اچھے عالم دین سن میں انہاں دی ایک سپیچ بچپنے تے جو سکول دور وچ پڑھدا سا میں سنی سی تو اس وقت دی تقریر ہے میرے دین وچ چلن دی تو سمجھا دے اچھا ہے سمجھ آ گیا دلائل عقلی اور نقلی ہو دونوں قسم دے پیش فرماتے ہیں تے انہاں پیر صاحب آکھیا بھی تواڈے بندے ہاتھ مولویاں دے نہیں چوندے حالانکہ تسی تقریرا بھی بڑیاں کردے ہو ساڈے پیراں دے ہاتھ چوندے نہیں دی سزا کی
تو وہ بڑے حضر جواب سن انہوں نے فرمایا بھائی میاں گالے بشا جی بڑی شان ہوتی ہے بندے سرٹیفکیٹ عمل کرتے جیسے دن لگ جان تھی آدھے مولوی ہے تو دور کرو یہ بڑے غلط ہوتے ہیں تو مڑو دس سر بھی تو ہونے ہی ہوں جی کو پیر کی پہلی نشانی یہ ہے کہ پیر مولوی ہوتا ہے سبحان اللہ بھائی سمجھ آئی کوئی سبحان اللہ جڑا پیر مولوی نہیں ہوتا وہ ادھورا ہوتا ہے کیونکہ کو بھی کوئی بے مان میں نہیں کہہ سکتا کیونکہ بہت بڑا فتوا ہے بے مان نہیں آتا کیونکہ لیکن پیر نہیں ہوتا کیونکہ آلہ حضرت دی برکت نے جڑی شرط رکھی ہے نا پیر دیو نا ایک شرط چار شرط ہیں جو ایک شرط یہ بھی ہے کہ وہ صاحب علم ہوگی من تزہد بغیر علم فقد مات فی الکفر بغیر علم تو فقیری نہیں ہوگی ساڈے کول اکثر جو حالات اور آجمان ہیں مسند ارشاد اور وہ بندے مانتے ہیں اسی تہاڈے مرشد ہاں مرشد ارشاد کرنے ارشاد کیتا جائے یعنی مرید دے تک تو آپ بھی پیان دن دے جیسی دوٹے مرشد یعنی ایسی دوٹے کو کچھ لئی میں آ تو کسی اعتبار نال گل ٹھیک ہے کہ دل ہوندا کو لئی دے ہی نہیں دینا ہونا گھٹا ہوندا ہے دین جو کہ دھوندے کوئی نہیں کوئی پیر بندیاں نو روحانی درس ہی دینا ہوندا ہے تے روحانی کی نال ریڈیو میں نہیں لگی ہوندی انہاں کے درس دینا ہوندا ہے ساڈا نقصان ہو گیا اہل سنت دا ساڈے پیسے دے دربار بن رہے ہیں اور میں اہل سنت نو یا نہ سن درباراں دی ضرورت نہیں سن مدارس دی ضرورت ہے سانو تحقیقی درسگاہاں دی ضرورت ہے جتھے تحقیق دین دا کام ہوے جتھے رسول اللہ دا علم پھیلایا جائے او جوش دی ضرورت ہے اور جڑے لوگ ایسے امور دا انتخاب کر رہے ہیں کہ 20 کروڑ پتی ہو گئے مدرسے ہیں بچیاں کول کپڑے نہیں انہاں کول کھانے دی کمی ہے ایسے سارے سنی مجرم ہیں کہ انہوں نے شعور ہی نہیں آ رہا کہ خرچ کرنا کہڑی جاتے پیران مجھا دین چڑھ دین کٹے دین چڑھ دین جو لبت ہے پیران جو چھک لیں اور لے وین دین مرید انہوں دے چڑھ دین عزیدہ میں پیران دے خلاف نہیں دو نمبران دے خلاف ہوں توجہ ہے کہ سبحان اللہ سبحان اللہ سمجھ آ رہے ہیں صرف اینی پرابلم یہ سوڈا جیلی بھی وکدا پیا چلی وہ پچ اے بوتلا سوڈے دی جیلی وکدی ہیں کوئی بانے پہ چل گیا کل ٹھیک ہے بیچو لیکن اگر وہ یوتے لکھ دین پیپسی تو بیچن کچا سوڈا تو پیپسی والے انہاں اوتے کیس کر دینا کہ نہیں تو نقلی مال بیچنا ہے تے اپنے نام تو بیچ ساڈے نام کو استعمال نہ کر اس سے تمہیں نہ اگر تسا کوئی کاروبار کرنا ہے تو کرو لیکن دین دے نام تے نہ کرو سبحان اللہ ساڈے اصلی بزرگاں دے نام تے فراڈ اور دھوکا لوکاں نال مت کرو خواتین نکل دی ہیں جتھے کوئی جھنڈا لا باندھا ہے ہن بندیا کاروبار بنایا کہ سڑکاں دے کنارے تے دکاناں بنے دی ہیں ہن سڑکاں دے کنارے تے جھنڈا لا کے پیارا جیسے کہ جڑا لگیا جی میں ایک سے سو دیتی جائیں ساڈا ایکسیڈنٹ نہ اللہ والے یہ ہو گیا ہے کدے چلے ہو وہ جتھے کو جلی لا باندھا ہے جتھے کو بہر آندا ہے اوتھے ہی انہوں وہ دیتی جاتی ہے سارے اوتھے کمانڈ ایک جگہ تے اوتھے جی تے ایکسیڈنٹ بڑے ہوندے تے اسی تے جھنڈے لائے نے تو مزار بالکل کوئی نہیں اوتھے ہن مزار بڑی وتی نہیں کر اوتھے کوئی بزرگ بھی نہیں کیونکہ ساڈیاں اکھاں دے سامنے نہیں اوتھے یہ ایکسیڈنٹ بڑے ہوندے ہے اسی ایتھے جھنڈا چلایا ہے اور یہ ایکسیڈنٹ کوئی نہیں ہوندے
انہوں کا نام رکھا دکے شاہ سچمی کی لڑی جی مل لینا تھوڑا جا ہونا بالکل پرو دیا سجے آتے دوجا کھبے آتے مل تو تھوڑا جا ہونا وہ اتنے کافی سارے جھنڈے تو لا کے تو اگر بہت پرستی اس کو نہیں آتے تو بہت پرستی آنے کی نہیں کہ اس نے ڈیفینیشن تے کرے چاہے پیدل قافلے جا رہے اے جی کتے جا رہے اے جی سیدزادیاں کول جا رہی ہیں سیدزادیاں تو نے درس کیتا ہے کوئی گھر دیاں گھر چ چھڑیا جی بچے گھر چ چھڑیا جی تے آپ پیروں لا کے ٹھڑ پویا جی نہ پردے دا اہتمام نہ نال محرم نہ کوئی ایسی شری ضرورت تو گھروں نکلی ہوئی ہیں اور ٹرے ہیں اور جنہ دی غیرت اتنے کدی دنیا کی ہسٹری یہ جملے لکھ دی آئی کہ سندھ وچ ایک عورت نے محمد بن قاسم ایک عورت نے اس دور دے بادشاہ سلیمان بن عبد الملک دے غالباً دور دے اندر ایک خط لکھیا کہ مسلمان قوم دی ایک بیٹی دے سر تو پردا اتر گیا ہے تے محمد بن قاسم نے پورے سندھ نو گھوڑیاں دی ٹاپاں وچ رون دیتا کہ اسلام دی عزت اور وقار وقار ہے وقار میں کیوں نہ ایک بیٹی دے سر تو بھی پردا کوئی نہ لائے ہائے اس قوم دی دھیاں نے آپے پردے لا چھڑے سبحان اللہ اس قوم دی دھیاں نے پردے لا چھڑے اور گھراں چ نکل پیاں اور غیرت چادر تان کے سو پے کوئی بندہ نہیں جڑا آکھے کدے چلی جاؤ کوئی بندہ نہیں جڑا اس گل تے بات کرے میرے نبی پاک سرکار دے دین ہے سوچو اور غور کرو ہر بندہ غور کرو کتاب ویکھن دی ضرورت نہیں دلیل او دس رہا جدوں حیا علی الصلاہ ہوندی ہے عورتاں کیوں نہیں مسجد آندیاں سبحان اللہ تاں ہے کہ نہیں سبحان اللہ جدوں حیا علی الصلاہ ہوندی ہے مرد جی نہ آنا ہوئے بازو کنج کے مسیح تل ٹور پھون دیو عورتیں کیوں نہیں ہوئی جمعہ تسی پڑھ دیو عورتیں تے جمعہ فرض کیوں نہیں تسی جنازہ دے پھر شریک ہوتے ہو عورتیں پیچھے صف بنا کے مرن والے دا جنازہ کیوں نہیں پڑھ دی توجہ ہے کہ کوئی نہیں مرد اذان پڑھے عورت اذان کیوں نہیں پڑھ دی تو دی عورت دی آواز دا بھی پڑھتا ہے بھائی اللہ فرماتا ہے نماز میری یہ پر تو گھر پڑھ باہر نہ نکل توجہ کر دے پہ کوئی مر گیا ہے تو گھر پہ کے دعا کر دی رمی میں مرن والے بخشا گا عورتیں جدو یہ بات سنیا جہاد مرد کٹ جان جہاد مرد تے فرض ہے عورت جہاد نہ کرے جینی دیر تک مرد زندہ ہو عورت گھر بیٹھے سوال یہ ہے بھائی میرے عورتوں کو اللہ کیوں نہیں مسجد وچ بلاندا عورتوں تے عید کی نماز کیوں فرض نہیں عورتوں تے جمعہ کیوں فرض نہیں عورتیں جنازہ کیوں نہیں پڑھ دیا عورتیں اذان کیوں نہیں پڑھ دیا عورت کیوں نہیں مصلے تے کھلو کے جماعت کرا سکتی کہ رات پڑھ کے توجہ ہے حضرات کے نام سبحان اللہ سنو میرے بھائیو جدو اسلام نے عورتوں کو درس دیتا تے عورتوں دا ایک وفد حضور دی خدمت وچ حاضر ہویا یا رسول اللہ سے کوئی گل کرنی ہے میرے نبی فرما دن کرو اور یہ صرف پاک دامنہ دی گل نہیں پہ کرنا جڑیاں عورتاں سلطان بہتے جاندی ہیں انہاں تے بھی ایو فتوی جڑیاں عورتاں پیر کھارے تے جاندی ہیں انہاں تے بھی ایو فتوی کہ کھارے تے جان والی او میٹھے پیر دا فرمان سنو مدینے والے سبحان اللہ سبحان اللہ اعلی حضرت ادیم البرکت امام محمد رضا نے اس مسئلہ اسے پوری بک لکھی جمل النور سبحان اللہ کہ خواتین بن ٹھن کے بے پردہ بازار اچ نکلے عورت میرے نبی فرماتے ہیں عورت شیطان دا جال ہوندی ہے عورت بن ٹھن کے نکلے بازار اچ عورت نکلے تے او شیطان دا تیر ہوندی ہے کیوں عورت شیطان دا جال تے شیطان دا تیر بندی ہے اور میں نے کہے نال بندے ڈنڈے لے کے میں کہو ڈنڈیا والے جی اتنی غیرت والے ہی آئے تین گاری میں چھڑان دے دیو ہن تیرے ڈنڈے کی فائدہ جدو سارے بازار چور لے تو ہن ڈنڈے لے کے نال نال تریا چلیا ڈنڈیا نال بندیا تا روک سے بندیا دیا گندیا نظر کیویں روکے گا عورتوں کا وفد حضور دی خدمت حاضر ہویا آقا یا رسول اللہ
کملی والے مرد جہاد تے جان گے انہاں نفع ہوئے گا انہاں دا ثواب تے اجر ساڈے نال زیادہ ہو گیا تے ساڈا اجر کتے گیا میرے آقا نے فرمایا عورتو جیڑی عورت اپنے گھر بیٹھ جائے اور پردہ رکھے میرے نبی پاک سرکار نے فرمایا جڑا مرد گھروں نکلے اور جہاد تے جائے جہاد کرے زخمی ہوئے کوشش کرے اور پھر اتھوں واپس مڑے واپس آئے سفر کر کے آئے جہاد کرن جائے پھر جہاد کرے پھر واپس آئے جیتنا اجر اس مجاہد نو جا کے جہاد کرن دا ملے گا جڑی عورت گھر بیٹھی رہے اتنا اجر انہوں گھر بیٹھ دے اللہ عطا فرمائے سمجھ آ رہی ہے کوئی کیسا کیسا بندیا نے ون بنائی ہوئی ہے اور طریق بنا لیا ہے ہر بندہ بزنس کرتا ہے جن کوئی کام نہیں لگتا اور کسی جگہ سے بھی کمر بنا کے اندر ہی اتنے لگ کئی کمرہ ساڈے سامنے بن کے تو مشہور ہو گئی ساڈے سامنے بن گئی لوگ نہیں تھے نویں کربلا بنا لے اور بھائی آج کمرہ بھی ایوی پوچھا نہ کرو قبر پرستی چھوڑ دیو اے ساڈا اہل سنت دا نہ دین ہے نہ اہل سنت دا عقیدہ ہے ساڈا عقیدہ بڑا صاف تے ستھرا ہے اسی تے محمد مصطفیٰ دی قبر نو ہی سجدہ نہیں کر دے کسے پیر دی قبر نو سجدہ نہ کرو کدی کسے پیر نو نہ جھکو جدو بھی جھکو مصطفیٰ کریم نو جھکو خدا نو جھکو محمد مصطفیٰ دی قبر نو ہی سجدہ کرنا نہیں دے جائے نہ کسی قبر کا طواف جائے دے نہ کسی قبر کو سجدہ جائے دے نہ کسی پیر کو سجدہ جائے دے نہ پیران دے پیر چمیا کرو کیونکہ یہ دیکھ بھی سجدے دی مشابہت پڑھ دی کیونکہ بندہ آج بیٹھا ہوگا نا تو دوسری آگے ڈیگ دیو تو باپی فوٹو کھینچ دیا دینا بے کرو آ سجدے پہ کرتے پرانا کہ وہ بچارا پیر پہ چمتا ہوتا ہے لیکن وہ کم چھوڑ دیو میرا فرض نہیں اور لوگ ساڈے اُتے کام کر رہے جو ہے حضرات کے نام سبحان اللہ تب پیران دے ہاتھ وچ چوبلو تے پچھے نہ ہوے ہو جندا ہے اے تسی کی کرو او تے جی میں تے سیف صاحب حیران ہوندا میں روز بندے نال نہ بھئی جی نہیں تسی بھیڑ نال ہاتھ پیران دے چوم دیو تساں کوئی پیر تھلے دینا ہے جنہ رش پا لیندے ہو ہاں جی یہ کمزور پیر کو لب گیا تے تساں ہیٹھ دے لینا چمدیا چمدیا جناب نو دسنا کسی قوم نو بال دیتا چم چم کے مار کر دیا وہ نہ ہوئے بس تسا پیر ہو جی ہیٹھ دے لو جی بندے کندے نو تاکہ آنے نہیں دے باقاعدہ دھکے مار دے میں تے نہ نہیں نہ لینا پھر وہ بھی بیران ہے میرے بیران ہے میں نہ نہیں لیندا میں نے کسے بنا چھڈیا اسی دے تو نہ نہیں لیا تے بھائیو میں یہ عرض کر رہا ہوں کہ اگر اچھے طریقے نال اور باادب طریقے نال دکا دے کے تاجر اسمت کو چومن دا بھی آرڈر نہیں دھکا دے کے حجرے اسپت نو چومن دا بھی آرڈر نہیں شریعت آ گئی تو ہی انکار چھڑ جی حجرے اسپت نو تو ہن جتا تے پیران بھی لیکن دو بندے تھلے دے کے جا کے پیران ہاتھ لینا یہ کڑا اس کو دین پڑا لے پیران نو پتہ ہوے کہ اس سپیشل ٹائم کٹیا تے جا کے ہاتھ جڑا ہے وہ چنگا ڈھیر سارا گھٹ کے چوم لیا لیکن اپ بندیاں دے وچ جڑا ہے وہ ادلیاں نو دھکے دے دے ادلیاں نو دھکے دے اے عجیب جی افراط تفری ہے تسی چاولاں تے بھی وہ کام کر دے ہو تے پیراں تے بھی کچھ وہ کام کر دے ہو چاولاں تے بھی کوئی چاول بڑے دھکے دے رہے ہوتے ہیں بس ہی دوجہ نوں پوری دو گھنٹے دی تقریب سن دے مزدوریاں دا حق نہ کھایا تے گیٹ اتے چاولاں تو لڑ رہے کھڑے پر میں دو لے دو توجہ کر دے پہ کوئی عزیزو میں یہ عرض پہ کر دا کہ کوئی عورت بس تے بیٹھ کے جائے یا پیدل جائے دامے کسے بزرگ دے مزار تے جائے یا اندے لاہور جائے پیدل عورتاں واسطے گھر تو باہر سفر کرنا شرعاً ممنوع ہے اور اندے اتے میں اللہ دے قرآن دی نصوص پیش کر چکا اللہ فرما دے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ گیا اور تو اپنے گھران دے اندر پھیرو نہ باہر نکلو اذان ہو جائے تو نہ نکلو اللہ کا قرآن ہے نا
اذا نودي للصلاه من يوم الجمعه فاسعوا الى ذكر الله بدر البدر اے ایمان والو یا ایھا الذین آمنوا اذا نودي للصلاه من يوم الجمعه فاسعوا الى ذكر الله بدر البدر ایمان والو جب اذان جمعہ ہو جائے کم چھڑ دیو تے مسجد اچھو اچھا عورتوں کو کیوں حکم نہیں اس واسطے حکم نہیں کہ خالق عورتوں کو منہا کر دیتا کہ عورتوں مرد آیا کر دوسرے اپنے گھر دے اندر بیٹھے رہے آؤ میرے دیوے جو کہ اللہ دے قرآن دی نص پیش کراں میرے اللہ قرآن میں فرمائے بس قرآن اقبال فرمانے نے وائے ناکامی بتائے کاروان جاتا اور کاروان کے دل سے سانسے سے آ جاتا ایک تے جیب کٹ گئی ہے بڑا افسوس ہے پتا کوئی نہیں جیب کٹی گئی پتا پہ جانا شہر ہے جیب کٹی گئی ہے افسوس ہے پتا کوئی نہیں میں سودا لینے پہ جانا جیب کٹی گئی ہے بڑا افسوس ہے جیب بھی کٹی گئی ہے کہ تیرے کو پتا بھی کوئی نہیں کتنا افسوس ہے توجہ ہے کہ کوئی نہ بھائی علینا نے یہ وقار ہر بچہ ہر جوان ہر عالم اپنی محال دے اوپر کم کرے اے نہ ہوے متے قیامت والے دن حضور میرے کو ہی پوچھ لیں یہ پتا کہ کافلہ لٹا تو بڑا راہبر بنیا ہے تو بڑیاں تقریراں کرتا ہے علامہ صاحب سیالوی شاہ جی تسی اپنے علاقے دے وچ گلاں کرتے ہو تے لوکاں دس دیا دس دیا اے چوکیدار موجود ہوئے تو چوری ہو جائے تو سائیں پوچھ لیتے ہیں ایسا چوکیدار ہے جنہیں کوئی چوکیدار دے ہوں دیا کافلہ لٹا گیا جو ہے کہ نا حضرات ہائے ہائے ہاں بھائیو ساڑھے تے سوال ہونا ہے عزیز آنے جی وقار اسی اپنی اذان دا جواب دینا ہے تسی میرے حضرت وجہ رہتے ہیں عزیز آنے جی وقار میرے پاک نبی سرکار دے غلامو عورت اپنے گھر دے اندر میں اللہ دا فرمانے نبی دا فرمانے نہ کسے دربار دے جائے جڑا پیر آکھے نا اور تم دربار دے گلو اس پیر نو ہاتھ مان دے وان کہ سر ہادا فراق ہو بینی و بینکم تو اٹھے دے ساٹھے چھوڑ فراق ہو گیا ہے جا
جناب دے راہ اور نہیں تے ساڈے راہ اور نہیں اور نہیں ہن تواڈے نال ساڈا کوئی کنیکشن نہیں کیوں جو تسی صراط اہل سنت نو چھوڑ چکے ہو جو صراط مستقیم ہے علی نے علی وکار سنیے را مرشد تے سنیے را پیر ہوے گا میرے اللہ حضرت بولے تے فرمانے جس کی ہرگی کی ادا سورج بھی حیا نال اکھا بند کر کے بریلی والے دے بکول گزرنا اس فاطمہ زہرا دے نام تے اسا بے پردہ خواتین سارے بازار رونق کے بازار بنا چھڈیا اور سمجھیا کہ اللہ دا دین ہے بھلا یا رب اللہ تعالی عورت دی کوئی مدد ایسی نہیں جڑی گھر تو باہر جا کے پوری ہوئی سبحان اللہ جڑی عورت ایسی منت منے لا طاعت علی مخلوق فی معصیت الخالق مخلوق دی ایسی کوئی گل نہ منو جڑی خالق نو رنج کر کے منندی ہوے کلیہ ہے مخلوق ناراض ہو جائے تے ہو جائے خالق ناراض نہ ہوے سبحان اللہ میں اپنی کھاری دا ہوکا دین واسطے بن پیا سنا علی لا نے دی وکار تو ادھر ادھر کی بات کر یہ پتا کہ قافلہ رکا کیوں مجھے راہ سنوں سے گرج تیری راہ بڑی دسوار ہے اور میں اس گل کے دور مبارک دینا سنیوں سن والا راہ پر وہ دیتا ہے ایس دور وزیر بھی وکتے مشیر بھی وکتے پیر بھی وکتے فاسل فاسل لوٹے تے ایک لوٹا بھی ہوندا ہے اوندے تھلے پہنتا ہوندا ہے پہنتا سمجھدے ہو بے شک اللہ او تھلے اے لوٹے او نے جی میں تھلے پہنتا تے کوئی نہیں مری جان تے کدی تے رڑ دے تے کدی تے رڑ دے مریا ہویا تو بھی ایک جا تے نہیں پیا کھلویندا لوٹے میں نواز شریف تے شہباز شریف دوانا تے تو آنا ہر شے فاسے آ ساڈا سنیا دا ایک مولوی اسلام آباد بیٹھا ہے سن خرید کے لکھا سبحان اللہ کیا بات تکبیر اللہ تکبیر جلی جا تو مڑ کے میں جلے گا
سمجھ آئی کوئی نہیں گل لیکن جا ساری قیمت دنیا کی ایک پاس رکھ تے دنیا دا اے معذور بندہ تو معذور لگتا تو اے دماغ اللہ انہاں پورا دیتا بے شک بے شک یہ سمجھ آئی کوئی نہ جڑی ہے پوری ہونی چاہیے ہی وہ پوری ہے بے شک یہ سمجھ آئی کوئی نہ جڑی پوری ہونی چاہیے وہ پوری ہے تے سان کی دے نال غرض ہے وہ پوری ہے کیا خرید کے نکھا سکتا سبحان اللہ دنیا خادم حسین حضرت میرے آقا تیرے آقا
میری سرکار کو اللہ نے تخلیق دے اعتبار نال تخلیق نور دے اعتبار نال سب سے پہلے پیدا فرمایا اور خود قرآن اللہ نے فرمایا ہم الاول والآخر والظاہر والباطن وہو بکل شیء علیم اتھو لگ رہا ہوں میں جنیاں مرسلہ چلیو ہوتے چکر لیا پھر میں گنگا جیت سے چلتا گیا اگر میں بیان کر رہا چلو میں شروع کر رہا ہوں اور میں یہ سنا گا کہ علماء کو بیٹھیا کرو علماء کو بیٹھیا کرو گے تو علماء دی صحبت ہے فیض ہوتا ہے کہ کوئی نہ کوئی گل بندے لب دی رام دی رام کوئی نہ کوئی نہ کرو کیونکہ یہ جیتے آن دنوں گاڑ گلی بے اسے کنکر دیکھ دے رہا کہ علماء کو بیٹھنا کوئی نہ کوئی گل تے سنے لب دی رانی یہ اتنا کو بیٹھتا ہے فیض ہوتا ہے مسئلہ نامی سمجھے صرف پیٹھے رویے تو صحبت علماء عبادت ہوتی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ کا آپ فرما دیں آپ بیان فرما دیں حضور کی حدیث دے راوی نے علماء بیان کر دے برکت واسطے کر دیا کہ حضرت آدم علیہ السلام تیرے تے میرے ابا جی حضرت سبحان اللہ اے جڑیا سید بنا دے نا باسی آلے رسول جے ہون عقیدے دے صحیح بے عمل بھی ہون دے ادم کرے دیکھے جڑے عقیدے تو اٹ جان نہ انہاں دیکھ نا عرض نہیں کوئی انہاں نے کہو پر ٹھیک ہے اسی بھی آدم نبی دے پتر جی ہاں سبحان اللہ بے شک اسی بھی نبی دے پتریاں ایڈے عام اسی بھی نہیں کیا بات ہے انہاں نال تسی اس لیول تے گل کر سکدے ہو کیونکہ آدم دے بیٹے ہی ہو نا سارے جی تے آدم نبی آدم نبی نے بھی ہے اس اعتبار نال تے اسی سارے ہی نبی دے بیٹے ہیں سو رسول اللہ نبی نے بھی اونچے نے انہاں دی آل بھی اونچی ہے لیکن وہ آل جڑی آل رہے جی ہاں آل آل رہے وہ بھاویں عمل تھوڑے کرے اسی آل سمجھ جو آدب کرتے رہاں گے عمل جان تے ودینے والا جانے اسی تو انہاں دی اولاد سمجھ کے سلوک ہی بہتر لیکن اگر عقیدے تو ایک انچ بھی سیٹ سے ہوئے جیسا بالکل انہیں ہاتھ بھی نہیں ملانا چلا کرا کیونکہ تجا شانا ہے سید واسطے دوجے نال زیادہ ضروری ہے کوئی عقیدے تے پکا ہوئے سبحان اللہ سید واسطے دوجے نال بھی ضروری ہے کہ عقیدے تے پکا ہوئے کیونکہ دوجے ہٹا لے بھی جان تے انہاں حجت کوئی نہیں بندہ بناندا جی ہاں وہ ٹھیک ہے وہ مرتاونے تے سید لبے دعا کرو فلانا شاہ نہیں رکھا ہوتا سید حجت بن جاندا ہے تے سیدنا نو حجت اپنے نام تے دین دی بننا چاہیے بندے ویکھ کے اکھ کھٹا باویں میاں نہیں پر سید ویکھ کے لگدا ہے عقیدے تے سچا تے سچا لگا ہوئے کیوں کو سمجھ آئی کوئی نہ مسیح نہ چاہے گا اس دین دیتے پر اپنے نانے دے دین تک سدھا ٹھلتا رہے گا جیڑا سنگھ دیگا ٹھلے ہو کہ ٹور ویک کے سدھا کھنا ہے کہ جیڑا لاتے پرابلم میں جیڑا ڈیگا ٹھلتا ہے انسائیڈ تک ہو یہ سمجھ آئیے بچوں کے رائے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ ہو حضرت آدم زمین تے تشریف لائے اے بڑی معروف کر لیا تو یاد کر لو اس کو نشر الدین دے اندر علامہ صاحب کو نشر الدین دا حوالہ لے سکتے ہو تسی نشر الدین دے اندر کئی جملے موجود نے حضرت عمر دی روایت انہاں بھی نقل کیتی ہے اشرف علی خان دی دیوبندی نے اور تفاسیر دے اندر بھی اس کو علامہ جلال الدین سیوطی نے اس کو نقل فرمایا ہے کتب دے اندر حدیث موجود ہے حضرت آدم علیہ السلام جب زمین تے آئے تو اللہ کو دعا مانگتے ہیں توجہ ہے کہ نام سبحان اللہ آپ دی دعا اللہ دے قرآن میں مذکور ہے حضرت آدم فرما دے ربنا اللہ پاک سنتا رہا یہ آخنا بھی غلط ہے کفر ہے کہ اللہ سنتا نہیں سنتا تو ہے منگا مرنی نال ہے مردی نال
تے پھر نبیاں تو سونی دعا کون مانگ سکتا ہے؟ کوئی نہیں سکتا. منگن والا نبی دین والا اللہ. منگتے رہے سال گزرتے رہے, سالاں دے سال گزر گئے, اللہ سنتا رہا ہے جواب نہیں دیتا. توجہ ہے کہ نہیں؟ سبحان اللہ. جواب نہیں آیا. ایک دن آپ نے دعا دا انداز جب بدلیا, اگے ڈائریکٹ منگتے ہیں گڑ نبی دے وسیلے نال. سید فیض الحسن شاہ صاحب چشتی,
پاکستان پیر سید فیض حسن شاہ صاحب چشتی سن رہے ہو سمجھ آ رہی ہے اقبال فرماندے نے کملیا اسا ایک خیمہ لانا ہوے تو تھلے پلر کرنے آ مسجد چار پلر اندر ہوئے نے اقبال آندے نے بھائی تاں بڑے کو افلاق دا خیمہ اللہ اکبر اقبال فرمان میں خیمہ افلاک نبض ہستی تپش تپش آماد اسی نام سے ہے قوت عشق سے ہر ہر بس تو بالا میرے نبی پاک سرکار آپ وجہ تخلیق کائنات ہیں ایویں اسی خوش ہوندے پئے اے جڑا اسی خوشیاں منانے ہاں اس تو یہاں کوئی ساڈا وجود اس دے ہون دی وجہ حضور دی اور میں تانوں گل دساں اے پتے دی سنیاں سبحان اللہ پتہ نہیں کسے نوں اس گل دے وزن کا پتہ لگنا یہ کوئی نہ سبحان اللہ اسی جڑے دے راتی گناہ کرنے نا تے ساڈے منہ مڑ بھی صحیح نہیں سبحان اللہ اسی نے سارا سال اس گل تے خوشی کردے نبی تے مڑ بھی پورا نہ ہوئے پر گناہ ساڈے دن راتی کرنے آ نہ عذاب اجتماعی نازل ہوندا ہے نہ ساڈیاں صورتاں بدلدیاں اے دی وجہ تے حضور ہی نکل رہا ہے بے شک لیکن خالق فرماتا ہے شکر ادا کر تیرے وچ یار میرا وسطا اللہ اکبر اللہ فرماتا قرآن گواہ ہے ما کان اللہ لیعذبہم وانت فیہم نہ ماں باپ دا حیا کرنے ہو نہ اساتذہ دا ادب کرنے ہو نہ رسول اللہ دی صحابہ نہ رسول اللہ دی ادوائی دا احترام نہ آل رسول دا حیا ہے بلیو نہ مصطفیٰ دا ادب ہو رہا ہے نہ اللہ نو لوگ اس اعتبار نال مرن مالکم لا ترجون للہ وقارا نہ اللہ نو منن والے نہ رسول دا ادب کرنے والے نہ رسول اللہ دی آل کے ساتھ دے دھیان کرنے والے کی بندے تھوڑے چار میں پھر بکھرے ہوئے نہیں بے شک تے مڑ بھی صحیح ہے لال تیری موٹے تالے نہیں سنیے نہ رو صحت مند عذاب نہیں آؤں صورت نہیں بدلنی میاں وجہ کی ہے وجہ سلطان باہو ہی کوئی تے بیان کی تھی تیرے تے عذاب گیا وے تیرے جناب جا گیا مسئلہ ہے حضرت سلطان العارفین سلطان بہو بولے تھے کیا کمال دا جملہ بولے فرمانے اے دریا جنہ دل لے
حضور وسدے جنہیں دلوں میں کچھ اور چیزاں وسدیاں ہیں انہوں نے پوری سمجھ نہیں ہونی ایسے میں یہ گل ضرور کراں گا بھی اور بھی وسدیاں ہون یا وسدے ہون تے چلو ایڈا اچھا تے نہیں لیکن مڑ کے حضور دا پیار اندر رکھی مکے وچ بھی ابو جہل ہاتھ اللہ دی شہر پیارا لگتا انہیں کچھ اور بھی چیزاں ہوئیاں لیکن حضور دا پیار بھی ہویا کہ تیرا دل پیارا لگے گا چوکیدار شیر ہے دیواریں کیا گری میرے کچے مکان کی لوگوں نے میرے سیر سے رستہ بنا لیا کئی لوگوں کی رستہ بنے نا اساں کڈوڑی لانی کوئی نہیں دیتی دل برابر کر چھڑیا کوئی کوئی سفیدا کی ویکیا بھائی کا دل نہیں لنگ آئے آوے جاوے ایڈے دل پھینک ہو گئے دل پھینک آ سکتا ساڈے دل دی تے جناب دیوار ہی کوئی نہیں جیہدا دل کرے آوے جاوے تے میں پہلے ایو دیا دی تے پچھلے سن بوٹا حضور دے پیار والا لا چڑھتا جا کیونکہ ساری چیزاں فصلی نے آن جان والی نے پکا بوٹا حضور دے پیار لا نا صرف پانی دین کی ضرورت کوئی سنی ایسا نہیں دل عشق رسول کا بوتا نہ ہوئے ہوتا ہے سڈیا ضلع پیار کا بوٹا ازل تو لگا ہوا اخلیق تو لگا ہوا سانو نو لوان کی ضرورت نہیں ان پانی دے اللہ دے فضل نال عشق دا بوٹا لگا رہا تے کسے ویلے تے جوان ہو ویسے پیراں کول وی تاں جائی دے علماء کول وی تاں بیٹھی رہے وہ اس بوٹے دی روحانی بالیدگی دا سبب بن دے میچورٹی آئے گی آمد و رفت گھٹتی جائے گی گھٹتی گھٹتی آپ پہ ختم ہو جائے گی کسی کامل کی نظر ہوئی تو ان شاء اللہ پکی بلڈنگ بن جائے گی اور صرف پیار والا پوچھا حضور سلطان باہو بولے یا
بھائیو سب تو پہلے اللہ نے مصطفیٰ کریم دے نور نو پیدا فرمایا. میرے آقا خود فرمانے میں اول ما خلق اللہ نوری, اقبال فرمانے میں وہی اول وہی آخر. اقبال بڑا اچھا بندہ ہے, میں کہ اقبال کوئی میرا بنا لو جی من جاؤ جاؤ, لیکن تھی اقبال نہیں ہو اتنے منگے ہو جی پیران رگڑے رہتا ہے. جس لیے دوڑے باری ہوتی ہو رہے تو بج جاتے الحاقی نے اقبال کا شیر نہیں ہو سکتا. میں بادشاہ اور حیرت والی گل ہے, سارے گھر اقبال کا نام لیں. میں اقبال کی تھنکس دے رہے ہیں, پاگلو اقبال کی سوچ دے رہے ہیں. اقبال عشق رسول کا نام ہے, سبحان اللہ سبحان اللہ. اقبال نبی علیہ الصلوۃ والسلام کے عشق نال معمور ایک عاجز دی شخصیت کا نام ہے, جس کو اللہ پاک نے خفتہ امت کو بیدار کرنے واسطے بھیجا, پیدا فرمایا, رستے دماغ کی بات ڈال دیتی کہ اس امت کو سمجھا دے کہ محمد نہیں ایسا نہیں ہے. لم یلد ولم یولد, نہ اللہ کسی بھی چھپی ہے, نہ اللہ کی چھپی چیز جدا ہوئی. اللہ غیر منقسم ہے, اللہ قدیم ہے, اس کی صفات بھی قدیم ہے. اللہ قدیم ہے, اللہ واجب الوجود ہے, اللہ کی ہستی ہے, باقی سب بیستی ہے. بھائی میرے مسئلہ سمجھ لو, اللہ لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد, کوئی اس کا برابر نہیں. یہ مسئلہ ذہن وچ بٹھا لین میرے بچے, اللہ تعالیٰ دے نور کا ٹکڑا نہیں حضور, لیکن جبریل نو بھی تے نور مندے جبریل نور ہے بھائی بھی ہیں جبریل نو تے سارے مندے. اچھا جبریل اگر نور ہے جانے مندے غور کر کے جبریل نور ہے تے کدی کدی جبریل بھی بشر بن کے آؤں گا نہیں. بے شک بے شک سبحان اللہ سبحان اللہ. جبریل بشر بن کے آیا کوئی نہ آیا رسول مریم. اللہ فرماتے ہیں فارسلنا الیھا روحنا فتمثل لها بشرا سویا. سبحان اللہ بیٹا جی, اگر کوئی سکول اس ماسٹر وائرس زیادہ ہو گیا, کسی کالج کے پروفیسر میں بیکٹیریا ہو گیا, بیٹا یہ آیت یاد کر لو, تسی وہ بیٹھے رہے آ جائے تھے اثر نہیں ہو. وائرس تو ہوتے نہ بنتے اور نہ کوئی سورہ مریم میں جبریل آئے نہیں, وہ کس صورت جائے جائے فتمثل لہا بشرا سمجھا. اللہ نے نور بشر بنا کے ڈھلیا. بشر سمجھا کی تعریف مفسرین نے لکھی ہے, جس کا چہرہ گول ہو, وال گمریالے ہو, رنگ سفید ہو, آزاد اندر تناسب ہوے, تے اجے بال ہن پہ اگتے ہو, سبحان اللہ. اس نو کہندے نے بشرن سمیا, سبحان اللہ. توجہ ہے سبحان اللہ. خالق فرماتے ہیں فارسلنا الیھا روحنا فتمثل لها بشرن سمیا. جبریل اس صورت وچ بشر بن کے آئے, بشر بن کے آئے. جب تو بشر بنائے سو فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا. بشر کا معنی نے پہلا کیا ہے, سبحان اللہ. پہلا نور سن اور بشر بنا کے بھیجا, وہ آئے اپنی ڈیوٹی کی تھی, جب چلے گئے تو بشریت ختم ہو گئی, پیچھے کی رہ گیا, کیونکہ نور نو تے فنا نہیں نا. توجہ ہے کہ نہ نور نو فنا نہیں نہیں. اچھا بھائی اچھا بھائی, نور سی اللہ کی مرضی جنہ چ رہے, نور کو فنا نہیں ہو سکتی, خالق کی مرضی ہے. وہ آئے پہلے نور سن مڑ بشر بن کے آئے, مڑ بشریت دا اپنی ڈیوٹی پوری کیتی, واپس چلے گئے, مڑ نور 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 کوئی پرابلم ہوئی. تو اللہ نور ہی چکل بے شک.
اللہ نوری گل دیتا کہ نوری یا نور گل کرنا لیکن اللہ فرماتا ہے ماں کان علی بادشاہ ان یکلمہ اللہ کسی بشر کی طاقت نہیں کہ وہ اللہ نال گل کرے گا اللہ نور نور تے بشر دی گل ممکن نہیں تو اللہ تعالی نے درمیان میں جو جیسی ہستیاں پیدا فرمائیاں جنہیں دو صفات دی حامل سن وہ بشر دی سن تے نور بھی سن او نور کو سبق لے بھی کہتے ہیں تے بشر کو سبق دے بھی لے بھی سبحان اللہ جبریل نور بن کے نہیں آئے جبریل بشر بن کے آئے جویں جبریل نور سی بشر بن کے آیا ہے تے جبریل بھی نورانیت وچ فرق نہیں آیا ہے میرے مصطفیٰ کی نور سی بشر بن کے آئے نے انہاں دی نورانیت وچ کوئی فرق نہیں آیا سبحان اللہ دو فرشتے ہیں وہ بھی تو نور اس واسطے حضور کو بشر بھی مننے حضور لیکن ایک جملہ سن لو کائنات کوئی بشر میرے نبی نہیں سن مخلوق کی جو کوئی نوری حضور دی بھی سجدے مخلوق جو کوئی نوری مخلوق میرے نبی دی نورانیت دی مثل نہیں بشر جو کوئی بشر میرے نبی پاک دی بشریت دی مثل نہیں اللہ نے مصطفیٰ کو بے مثل تے بے مثال سبحان اللہ اور اپنے بے مثل تے بے مثال ہونے دی دلیل دے ہے حدیثا نے دی مکار اور یہ دلیل میں نہیں کیتی اگر علامہ فضلیہ خیر آبادی رحمت اللہ تعالیٰ علیہ نے امتناع اور نظیر پڑھو کہ آپ دلیل دے رہے ہیں کہ لوگوں مصطفیٰ انہیں بے مثل نہیں کہ انہوں نے مثل سے کائنات ہے چھو ممکن ہی نہیں ہے کوئی نہیں سمجھ آئی تو اٹھے تو گل اونچی ہے اب ہوگا چلیے سادہ گل کریے امتناع اور نظیر کا کنسپٹ اہل سنت آیا اور ایک بڑا اچھا اور حل آیا اور اسی علامہ فضلیہ خیر آبادی رحمت اللہ تعالیٰ علیہ نے اس عقیدے سے سلوٹ کر دے رہے ہیں حضرات سمجھو جلیا محمد مصطفیٰ رب دی او تخلیق ہے کہ اس تو بعد ہی ہوئی اور تخلیق نہ ہونا ممکنات اچھی نہیں ہے کسی ابتداء الندیم اور انہوں نے کتاب والے سنتا پورا عقیدہ ہے ابتداء الندیم حدیثہ نے مطرح سنو میرے نبی پاک سرکار سو رہے ہو رات میں اٹھے ایک برتن ایک نبی علیہ السلام نے یورن جیسا کسی کہہ دیا انگلش یورن پیشاب نبی علیہ السلام نے ایک برتن دے اندر رات میں رفع حاجت فرمائی تو پیشاب یورن دے رہے ہیں اس کے لیے ایک سمیل ہوتا ہے اور جب تھوڑی دیر گزر جائے پھر اس کے اندر زیادہ سمیل ہوتا ہے حضرت ام ایمن رات کو اٹھ گئی وہ پیالہ پھڑیا توجہ ہے کہ نہ سبحان اللہ سبحان اللہ وہ پیالہ پھڑیا تے اپنے منہ نال لایا کوئی پانی خوشبوواں آ رہی ہوں گی توجہ ہے کہ نہ سبحان اللہ کیونکہ یورن جو تے بو آندی یہ دے کوئی کمال کی نہیں ہے کوئی شک ہی نہیں ہے کہ یورن کسے بندے دا بھی ہو دے چھو آ لیکن نبی علیہ الصلوۃ والسلام نے فضلات مبارکہ بھی طاہر نے سبحان اللہ بے شک انہوں نے اس نے شربا لیا پی لیا بے گل بڑی ہوتی ہے سبحان اللہ میں کنے سمجھا ماں بندے دے فرق ہوئی نہیں سبحان اللہ فرق ہے بڑا فرق وہ انہاں دا پیغام کپڑے دے لگ جائے تے کپڑا بلی ہو جائے
جدو شاعر اسلام کو مسل آیا تو حضور کو چاہیے شریف کا حکم جاری فرمانے کے غیر شریف میرے آقا نے فرمایا جدو نماز کی یا رسول اللہ جڑا رات کو پانی سونا ہے تے پانی سمجھ کے پی گئی میرے نبی فرماتے ہیں ام ایمن جا پچھلی ساری حیات ظاہری کے اندر تیرے پیٹ کی بیماریاں بہت جا رہی ہیں محمد مصطفیٰ کے پھول رات کے مبارک چلانے کی برکت حضور نو پسینہ آ جائے تے خوشبو آندی ہے بالکل اپنے اختتامی لمحہ کی طرف جا رہا ہوں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس وقت بندہ وضو کرتا ہے نا پانی جسم کو جدا ہوئے تو مائے مستعمل ہو جائے اور مائے مستعمل ہائے امام احمد رضا آپ نے پانچ جیتا مائے مستعمل کی تعریف لکھی ہے بندیا دل سمجھا کہ انہیں فتوے ہی لائے لو میرے فتوے نہ لاتے اللہ نے اس کو علم کا سمندر بنایا اور علم کا پہرے زخار پارے زخار حضرت امام احمد اللہ نے مائے مستعمل کی تعریف تے پانچ جیتا لے چھتے کہ پانی مائے مستعمل کے ہوندے ہیں جدو پانی کی سب تو جدا ہو جائے تو بھائی طاہر ہوتا ہے پر متطہر نہیں ہوتا یعنی پاک کرتا نہیں پاک ہوتا ہے لیکن اس کا پینا مکروہ ہے اس کا پینا مکروہ ہے اس کو پینا نہیں جائے گا وہ نہ پیو جڑا وضو والا بچے پانی مٹ جائے گا وضو کرے پانی تھلے گر جائے تو اس کا پینا نہیں جائے گا مکروہ ہے میرے نبی پاک سرکار وضو کرتے ہیں میرے حضور نک مبارک جاڑ دے سابا تھلے دیکھو یہ نہیں کرنے بہت جاڑنے میں پرا لے جا کے دو چھٹ دے محسوس نہ کرے مصطفیٰ کریم اگر ناک مبارک جھاڑن تے صحابہ ہاتھ تھلے کر دے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ اللہ فرماتا ہے جب وہ بندے نہ کہہ دے نا ایو جی ایمان لیا قالوا أنؤمن كما آمن السفهاء تے او آندے ہے انہاں پاگلا ورگا سی مان لیا ہے صحابہ نو بندے آج نہیں اس دور وچ بھی کچھ بندے ہی ہو جے جملے بول دے ہے اے کو خالق اس ویلے جواب دے کے فرمایا الا انهم هم السفهاء حضرت مسئلہ سن لو حضور بال کٹوان دے صحابہ بال اٹھا کے اپنے محبوب دے تقسیم کر حضور ناخن اتارن تے صحابہ رکھ لیں دے تے پسوا کے اپنی آنکھاں دے مرن دے بعد رکھ لیں دے اللہ حضور دے ناخنا دا صدقہ جنت الفردوس عطا فرمائے واسطے عام میں صدقے جاواں میرے حضور عائشہ صدیقہ فرمانیاں جس جگہ تے حضور بیٹھ جانا علامہ جلال الدین سیوطی نے خصائص الکبریٰ دے اندر پورا
باب حضور نے فضلات مبارکہ دے بیان فرمایا اپنی طارق تے کہ جس جگہ تے حضور رفع حاجت واسطے بیٹھنا او تو خوشبو آتی ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام آپ نے پچھنے لگوائے تو حضرت جابر نے حضور دا خون پی لیا حالانکہ خون حرام ہوندا ہے عام بندے دا ہوئے دا حضور دا خون حضرت جابر نے نوش فرما لیا جو ہی حضور دا خون نوش فرمایا مصطفیٰ کریم نے استفسار فرمایا کہ خون کتھے گیا ارکی کی سویا میں پی گیا فرمایا جا اللہ تیرے تے جہنم دی آگ حرام فرما دیتی ہے سید میر علی بولے یہ فرماندن بڑا سادہ جا جملہ بول کے کوئی پیسے لے سچی ہے میرا امام اللہ فرماتا ہے نمیاتی نظیر کفی نظر اس لیے تو Thank you.